اسلام عليڪم اميد ڪيان ته خوش هوندو جتي هجو خوشحال شاد آباد هجو اڄ اسان ٻني تي آيا آهيون ماشاءالله هي ڪڻڪ توهان ڏسي سگهندا هوندو هي ڪڻڪ اسان ڪئي آر پي تي آهي ماماڻن جي ٻني پر تقريبن مان 5-6 سال کان پوء اڄ آيو آهيان ماشاءالله ڏاڍو مزو آيو مان سنگت کي ڏسيان به اسان کي به ڏاڍو مزو آيو ۽ شام جو ٽائيم آ ساوڪ ئي ساوڪ هر پاسي ساوڪ ڏاڍو بهترين نظارو مان چيو ڇو نه سنگت کي ڏسجي مون سان گڏ رهجو منهنجي هن چينل کي لائڪ ڪمينٽ سبسڪرائب ۽ ويڊيو کي شيئر ڪندا توهان جي مهرباني ٿيندي مون سان گڏ رهجو هلون ٿا توهان کي اڳتي ڏسيون ٿا ڪڻڪ گاهه ڪيڏي خوبصورت ۽ فرسٽ ڪلاس آ. هي ڏسو ماشاءالله شايد هٿ منهنجو لڏندو هوندو ٿي سگهي ويڊيو صاف نه اچي پر ماشاءالله مان سمجهان ٿو ته ويڊيو بهترين آ هي نمبر آ جيڪو اسان ڪيو آ آهي ماماڻن جو ننڍي لاڪر اسان ئي ڪنداسين سمجهي ڳالهه وري هيل ماماڻن اسان کي ڏني آ هڪڙي مامي اسان کي ڏني آ ماشاءالله تمام بهترين ٿي آ اڳيان ري ڪون ٿي برساتن ۾ انهن ۾ خراب ٿي ويو هيو پر هاڻي مان ته گهڻي ٽائيم کان پوء آيو آهيان ماشاءالله مون کي ته يار زبردست ٿي لڳي هي وري ٻئي مامي جي آ ماشاءالله هي ٻني مون کي ياد آ اسان ننڍا هئاسين اسان جو بابو سائين ڪندو هو الله سائين هن کي وڏي حياتي ڏي ته هن ۾ رڳو ڪنڊيرا پيدا ٿيندا هئا بابو ويچارو ائين سمجھ صبح جو سوير اچي رڳو هن جا ٻني جا ڪنڊيرا هڻندو هو ڪنڊيرا هڻي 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 ماشاءالله هن منظر تي هن کي پڄايوسين بابي جي محنت هئي ۽ ناني اسان جي هئي اها جو گذاري وئي ته ماماڻن چيو اسان پاڻ ڪنداسين بابي چيو ڀاء welcome سٺي ڳالهه آهي توهان جي ملڪيت آهي پاڻ ڪيو پوء هنن ڪئي وري هيل هڪڙي مامي ڏني آهي اسان کي ڳالهه اسان ئي هارپو ڪيو آهي پر ماشاءالله زبردست يار معنيٰ مون کي ته مان ته گهڻن سالن کان پوء آيو آهيان مون کي ڏاڍو فرسٽ ڪلاس لڳي ۽ سڪون به پئي آيو. پر اهڙو هو اسان جي ماروٽ ٻني ڪندا آهن جوڻيجن جي اتي ٿريشر پيو ٿو هلي اسان به شام جو نظارو ڏسي نڪري پياسين اسان جو شام جو گهر ويهي ويهي بور ٿا ٿيون ٻن ٽن ڏينهن ۾ کان پوء تقريبن 15 ڏينهن يا 10 ڏينهن ان کان پوء وري تياري به آهي سعودي عرب ويهي ويهي بور پيا ٿيون. ڪم ڪار ته ٻيو ڪونه ٿو پڄي ٻني ٻاري جو پر سلائي ويهي گهر ڪندا آهيون. سمجهي مون ڇو نه ڀلا اڄ شام جو پهر آ ڏاڍو مزو به پئي آيو نڪري پياسين ماشاءالله. وري هي ماشاءالله گاهه هي اڳاٽو آ گاهه مان سمجهان ٿو ته جو ماشاءالله هن مهل هي گاهه ڪرڻ جيڏو آ سمجهي ويا هي گاهه ڪرڻ جيڏو آ ماشاءالله برسيم آ ساڳ ٿو سرين جو پريون هي اسان جي مائٽن جا گهر سمجهي هيڏانهن سج به ماشاءالله هاڻي باقي هيٺ وڃي بچيو آ. هي نظارو ڏسو ماشاءالله. گاهه برسي. هي وري گاهه اسان جي ڀائرن ڪيو آهي پر هن ۾ پاڇاٽو آهي مان جو سمجهان ٿو ته. بلڪل پاڇاٽرو آ ته اهڙو ئي هوندو هو آڳاٽو آ پر ڪڻڪ ماشاءالله مونکي ڏاڍي وڻي فرسٽ ڪلاس. خدا حافظ ساٿ سلامت سنڌ سلامت.